پیسریگیں مزن وزیر ءُ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ منی ہلاپ ءَ درست اسکرپٹ ءِ درچ ءَ کنگ بوتگ۔ ما لوٹاں کہ اے ویل ءِ پلگاری پٹ ءُ پول کنگ بہ بیت۔ پنجاب ءَ مئے سرکار اِنت۔ وزیر آباد ءَ بوتگیں ارش ءَ 3 روچ گوستگ، بلے انگت ءَ منی ہلاپ ءَ ایف I R درج کنائینگ نہ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان مزن وزیر، تہی کارانی وزیر ءُ I S I officer ءِ کوشی ارش ءِ بہتام جت کنت، بلے وزیر آباد تھانہ ءَ ایف I R کنائینت نہ کنت۔ عمران خان پنجاب انتظامیہ ءِ ردی ایف I R درج کنائینگ ءِ سرا پریشر کنگ ءَ اِنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گھوٹکی تحصیل اوباڑو کچے ءِ دمگ ءَ پیش اتکگیں ویل ءِ رپورٹ آئی جی سندھ ءَ چہ طلب کتگ۔ سندھ ءِ سروزیر ءَ کڈنی داتگ کہ اے ویل چون پیش اتکگ، ایشی ءِ تک ءُ پہنات ءُ پٹ ءُ پول کنگ بہ باں۔ سندھ سروزیر ءَ ڈونگانی ہلاپ ءَ ترندیں کاروائی کنگ ءِ کڈنی داتگ۔ خاران ءَ بیگواہیں ورنا عجاب یلنگزئی ءِ برات ءُ نشار ءَ وت کشی کتگ۔ برات ءِ بیگواہی ءِ سبب ءَ عجاب یلنگزئی ءِ برات لطف اللہ یلنگزئی ءُ آئی ءِ لوگ بانک تنگ اتکگ اَنت ءُ آہاں وت کشی کتگ۔ بنشون ءِ ردا فورسز ءَ آہانی لوگ ءَ مدام چھاپہ جتگ ءُ آہاں اوپار کت نہ کتگ، پمشکا آہاں وت کشی کنگ ءَ لاچار بوتگ اَنت۔ بلوچستان ءَ ہور ءُ ہار ءَ 3 ماہ بوگی، بلے مہلوک انگت ءَ چہ کمک ءَ زبہر اِنت۔ ہار ءِ سبب ءَ بے لوگ بوتگیں مہلوک انگت ءَ ڈن ءِ سرا کپتگ۔ بلوچستان ءِ برزی دمگ ءَ برف گواری بندات بوتگ۔ اثرمندانی جنجال دوسری بوتگ۔ جعفر آباد ءَ صفائی ءِ جوانیں نظام نہ بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت۔ بلوچستان ءِ سرکار ءُ محکمہ بلدیات مہلوک ءِ جنجالانی کم کنگ ءَ بے سوب گندگ بوگ ءَ اَنت۔ کلات ءِ دمگ ملغزئی ءِ ہار ءَ چہ اثرمندیں مردم انگت ءَ ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ سارتی بندات بوتگ، مہلوک تمبوانی تہا کپتگ اَنت۔ سرکار ءُ پی ڈی ایم ءِ نیمگ ءَ مہلوک ءِ کمک ءِ واستہ ہاسیں گامگیج نہ زرتگ۔ سارتی ءِ سبب ءَ اثرمند وڑ وڑیں نادراہی ءِ آماچ بوگ ءَ اَنت۔ خضدار ءَ گیس ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ، دومی نیمگ ءَ سوچگی دار ءِ نیاد ہمینچو گیش بوتگ اَنت، مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اَنت۔ ایل پی جی ءِ نیاد ءَ ہم گیشی کنگ بوتگ۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ خضدار ءِ وڑیں مزنیں شہر ءِ مردم تکانسر اَنت۔ مستونگ شہر ءَ ناجائز تجاوزات ءُ گاڑیانی رد پارکنگ کنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ شہر ءِ تہا مارکیٹانی روگ ءُ زرت ءُ زور کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ اے درگت ءَ سیالداریں ادارہ ہم گامگیج زورگ ءَ نیاں۔ شہداد کوٹ ءَ ہار ءَ چہ 3 ماہ گوستگ، بلے نوں سارتی ءَ ہار ءِ آماچانی جنجال گیش۔ ہار ءَ اثرمندیں مہلوک انگت ءَ بے لوگ اَنت، ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ بازیں دمگ ءَ آپ اوشتاتگ، چی سبب ءَ مہلوک وتی کمک وت لوگ جوڑ کت نہ کنت۔ نال ءِ دمگ ہڑنبو ءِ وڈھ لیویز چیک پوسٹ ءِ نزیک ءَ آروسیانی گاڑی ءَ گوں دومی گاڑی ءِ ڈیک ورگ ءِ نیام ءَ زالبول ءُ چک ءَ ہوار 15 مردم سک ٹپی بوتگ اَنت۔ ہالانی رد ءَ ٹپی بوتگیں مردمانی سیادی چہ گریشی ءَ اِنت۔ آروسی پک اپ گاڑی ءِ سرا آواران ءَ روگ ءَ بوتگ اَنت کہ ویل ءِ آماچ بوتگ اَنت۔ جیکب آباد تحصیل تلک ءَ زمینی جیڑہ ءِ سرا جنگ ءُ چوپ ءَ زالبول ءَ ہوار 10 مردم ٹپی، دوئیں نیمگ ءَ لٹ ءُ تپر کارمرز کنگ بوتگ، اشی سبب ءَ مردم ٹپی بوتگ اَنت، ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ گھوٹکی دمگ میر پور ماتھیلو ءَ اباڑو رونٹی ءِ کچی ءَ پولیس مقابلہ ءَ ڈی ایس پی اوباڑو ءُ ایس ایچ او ہوار پنچ کارندہ بیران بوتگ اَنت۔ ایس ایس پی گھوٹکی تنویر تنیو ءَ گوشتگ کہ لہتیں روچ پیسر اوباڑو ءَ سئے چک ڈونگ ءَ آوار جتگ اَنت۔ چکانی بازیابی ءِ واستہ ٹارگٹڈ آپریشن کنگ بوتگ۔ آپریشن ءِ نیام ءَ پولیس ءِ سرا ارش کنگ بوتگ۔ جمعیت علماء اسلام بلوچستان ءِ صوبائی صدر ءُ بنجاہی وزیر مولانا عبدالواسع ءَ گوشتگ کہ عمران خان ءِ ارش ءِ پٹ ءُ پول ءِ واستہ جے I T جوڑ کنگ بہ بیت۔ عمران خان ءَ ابید ثبوت ءَ مزن وزیر، تہی کارانی وزیر ءُ فوجی آفیسرانی سرا بہتام جتگ۔ چیف جسٹس سپریم کورٹ پاکستان اے ویل ءِ نوٹس ءَ بزوریت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ پاکستان ءِ ہونی آشوب ءَ اوپار کت نہ کنت۔ صدر آئینی عہدہ ءُ سیاسی گلانی پلہ مرزی ءِ واستہ نہ انت۔ استیں صدر ءِ کردار جانبدار انت ءُ آئی ءِ ثالثی ءَ دومی ادارہ قبول نہ کنت۔ آئین ءِ تہا گچینکاری کنائینگ ءِ راہبند گیشینگ نہ بوتگ انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ وزیر آباد ءَ عمران خان ءِ سرا ارش ءَ پد پی ٹی I ءِ جار مہلوک ءَ رد کتگ۔ چیریں کارندہاں ابید لانگ مارچ ءُ زہرشانی ءَ مہلوک ءَ بہر نہ زرتگ۔ نوں ہمے زانگ بیت کہ پی ٹی I ءِ فتنہ انتشار ءَ مہلوک ءِ پلہ مرزی گون نہ انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ نجکاری ءِ کمیشن ودی بوتگیں بازیں اڑاند دور کنگ ءَ وتی کرد ءَ ادا بہ کنت۔ سرکاری ادارہانی نجکاری ءِ معاملہانی چار ءُ ٹپاس کنگ ءِ واستہ ہزانگ ءِ وزیر ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ نجکاری ءِ پیشرفت ءِ اڑاند ءُ این پی پی ایم سی ایل ءُ دگہ ادارہانی نجکاری ءِ عمل ءِ اڑاند ءُ جنجالانی بابت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ ایف بی آر ءِ چیئرمین عاصم احمد ءَ گوشتگ کہ آؤکیں روچاں ٹیکس ءِ تہا کمی آرگ بیت، ما کوشش کنیں کہ انتظامی صلاحیت پورا کنگ بہ باں۔ تاجرانی واستہ یک تاکدیم ءِ آسان ترین ٹیکس ریٹرن فارم دیم ءِ ہفتگ ءَ آرگ بیت۔ کراچی ءِ دمگ اسٹیل ٹاؤن ءَ پولیس مقابلہ ءَ دو مطلوب ملزم کشگ بوتگ انت۔ پولیس ءِ گوشگ انت کہ ملزم سادہ پوشاکیں ملزم ءُ پولیس کارندہاں لٹ ءُ پل کنگ ءَ بوتگ انت کہ پہ سہی کاروائی ءَ دوئیں ملزم کشگ بوتگ انت، آہانی یک ہمراہے جستگ۔ ٹی 20 ورلڈ کپ ءِ یک ارزشتداریں گوازی ءَ پاکستان ءَ بنگلہ دیش پروش داتگ ءُ سیمی فائنل ءِ واستہ کوالیفائی کتگ۔ بنگلہ دیش ءِ کپتان شکیب الحسن ءَ ٹاس کٹتگ ءُ پیسرا بیٹنگ ءِ فیصلہ کتگ۔ بنگلہ دیش ءَ 20 اوورز ءَ ہشت وکٹ ءِ تاوان ءَ 127 رن جوڑ کتگ۔ بنگلہ دیش ءِ نیمگ ءَ نجم الحسن ءِ نیمگ ءَ 54 رن جوڑ کنگ بوتگ ءُ پاکستان ءِ نیمگ ءَ فاسٹ بولر شاہین شاہ آفریدی ءَ چار، شاداب خان ءَ پنچ، افتخار احمد ءُ حارث رؤف ءَ یک یک وکٹے گپتگ۔